بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. درس اليوم من كتاب Pour communiquer en français 5e année de l'enseignement primaire الخامس ابتدائي، وهو درس الجرامير صفحة 145. ننتقل على بركة الله مرحلة j'observe et je découvre. العنوان الدرس هو les adjectifs qualificatifs. فاش تنقول لي زادجيكتيف هو النعت اللي تنقولو في العربيه، النعت يتبع المنعوت في كذا وكذا وكذا. شوفوا الفرنسيه تنعتو شي اسم، تنعتو شي اوبجي اون جينيرال، شي ما بشيء ما. نشوفوا اش يعني ان فون فيولون. لاحظوا هنا ان فون فيولون، هنا واحد الريح عنيف او لا مجهد الى غدا. تيقولوا انا ا ديراسيني لي غران اربر دو لا فوري. Les grands arbres, un vent violent a déraciné les grands arbres de la forêt. يعني هاد الريح اللي كان مجهدة اقتلع الأشجار الكبيرة. نتاعتاش نتاعت في لا فوري الغابة. هنا فيون نعتناه باش بعنيف أو قوي، هذا الأولاني. تاني أرب، اش من أرب؟ الشجرة صغيرة اللي يلا بدات تنمو. لا، لي غران زاربر أشجار الكبيرة. La petite gazelle court sur l'herbe fraîche. La petite gazelle، هنا الغازيل يعني الصغيرة، يعني هنا الصغيرة نعتها لا غازيل اللي هي الغزالة أو الغزال، أنثى بالصغيرة نعتها بالصغيرة. وهنا سور لherbe، أشنو لherbe؟ اللي هو العشب. تجري، فهمنا؟ تجري الغزالة الصغيرة على العشب. اش يكون فريش؟ طازج، يعني باقي طري، طازج. يعني عندي هنا جوج بتيت وعندي فريش. هنا فيولون وهنا غران. لاحظتوا دوكا سو سون دي زادجيكتيف كاليفيكاتيف، يعني الصفة باش نوصفوها. إما نقولوا الصفة إما نقولوا النعت إلى غير ذلك. يعني الصفة باش تنوصفوا أي حاجة، كبير صغير ميشون قبيح جميل إلى غير ذلك. 2. Je manipule et je réfléchis. J'encadre le nom et je souligne les mots qui le qualifient. أنا خاصني نأطر le mot, le nom. هو. Et je souligne les mots qui le qualifient. اللي تيوصفوه ولا اللي تينعتوه هو. Je souligne، نسطر تحدو. هنا le mot arbre. On souligne les grands. هنا اللي ما تيهمش. اش اخر هنا؟ لا بتيت غازيل لو مون ولا غازيل. وهنا بتيت نسطرو تحتها، نسطرو فريش. وهنا ندورو اللعب حيت العشب هو الاسم والصفة اللي باش نعتنا هو فريش. كو بريسيز لي مون فيولون غران بتيت فريش. كو بريسيز لي مون فيولون غران بتيت فريش. Ces mots qualifiés, les noms qui l'accompagnent ou le genre. Les mots يعني précis ou bien qualifiés, qualificatif, qualifie les noms qui l'accompagnent. اللي تيرافقوهم. Violon تيرافق le vent، يعني il le qualifie. Grand qualifie l'arbre. Petite qualifie gazelle. Fraîche qualifie l'herbe. Quels sont ceux qui sont placés avant le nom et ceux qui sont placés après le nom. Finalement le nom اللي كاين قبل le nom هو violon. non قبل arbre يعني grand. هيا قبل هما اللي مسطرينهم grand avant le nom. نشوفو عاوتاني gazelle le nom avant le petite. après le nom ها le nom avant violon. ناخر l'herbe fraîche. Je passe à l'étape 3. Je retiens. L'adjectif qualificatif est un mot qui donne des précisions sur le nom qui l'accompagne. L'adjectif qualificatif شنو هو؟ واحد الكلمة qui donne des précisions، إشارات، تفاصيل على الاسم الذي يرافقه sur le nom qui l'accompagne. بحال مثلا هنا un vent violent. violent اللي هو عنيف عطانا واحد الإشارة على اش الصفة اللي جا بها أو نعت لينا الريح. يعني هو فيولون ما جاش مع شي كلمة أخرى ولكن جا مع لو فون، إشارات مع
الاسم الذي يرافقه. من يرافقه هو vous. Elle peut être placée avant le nom. كيف ما قالوا يمكن يكون قبل le nom، يعني جاء قبل الاسم. Exemple, une jeune fille. La fille كي دايرة jeune. Elle peut être placée après le nom. Le nom هو اللي après. L'herbe جمنورة fraîche. L'herbe fraîche يعني العشب الطري أو الطازج. Un nom peut avoir plusieurs adjectifs. كلمة واحد الكلمة وحدة يقدر يكون عنده des adjectifs qualificatifs كتار. La grande forêt verte هي s'étend sur une vaste surface. هنا عندي forêt هنا verte خضراء وكبيرة في نفس الوقت. La grande forêt verte s'étend sur une vaste surface. Je m'entraîne, je complète par l'adjectif qualificatif qui convient. Rapide سريع أو سريعة. Grand كبير بحكم هنا أنثى مذكر. Délicieuse immense كبيرة أو شاسعة. Belle الجمع. لاحظوا هاد اللي فيها الجمع اللي ما فيهاش الجمع. هنا un château au milieu d'une forêt. château الصرح أو القلعة. اش غادي نقولوا؟ un grand ما يمكنش نقولوا واحد الصرحة ولا قلعة سريعة الجديدة، ما يمكنش. نقدروا نقولوا immense مي تتجي مع un grand château au milieu d'une اش. هادو اللي قلنا بيل جميلة ما يمكنش. un grand château au milieu d'une immense يعني عظيمة كبيرة إلى غير ذلك. Deux quoi fleurs étalent leurs pétales au soleil. الأسد ديال الأسد كاين واحد لي فلوغ عندهم مجموعة من المكونات، ومن بين المكونات ديالهم حتى نقولوا حنا دوك الأغصان هاد قراوها في النشاط العلمي. هادي من بين مكونات لي فلوغ الزهرة. دو كوا دو بيل fleurs étalent leurs pétales au soleil. دوك الأغصان مدرقة إلى غير ذلك. Une voiture rapide هادي هي اللي عندنا هنايا اللي بقات. معليش نقولو ديليسيوز، معليش نقولو إيمونس ماشي عظيمة كبيرة. rapide. Une tarte délicieuse. معليش نقولو une tarte rapide grand مذكر هنا. إيمون شاسع ما يمكنش. une tarte سي طورطة اللي تنقولو طورطات متعلقة بالحلويات إلى غير ذلك. j'écris ندوزو للتمرين الثاني. j'écris correctement les adjectifs qualificatifs entre parenthèses. La jument هنا petit jument de mon oncle est blanc. كاينة لا مؤنث. la petite jument de mon oncle est هنا راه مؤنث. بلون بالنسبة للمذكر تنقولو بلانش. chaque matin elle galope sur la pelouse verte. chaque matin elle galope يعدو تيحنقز يقفز ماشي يقفز بغامبي نو تيبدا بحال كي تيدير الحصان. elle galope sur la pelouse verte. là verte. deux jolis poulains noirs la suivent. deux jolis جولينا بولا مذكر المهر يعني في حدود 36 شهر تيكون المهر يعني ابن الحصان. بولا لاحظوا هنا نوار اس
la suivre يتابعون يعني تتبعوا وقيل مهم la suivre je m'évalue page 146 المرحلة je m'évalue في نفس الدرس في les adjectifs qualificatifs je place les adjectifs qualificatifs entre parenthèses avant et après le nom dans les phrases suivantes عندنا هنا de usé vieux هنا livre de vieux livre usé un jeune هنا élégant jeune pilote معليش نقول élégant un jeune pilote un jeune pilote élégant un jeune pilote élégant كاين هنا grosse et rouge mâle une grosse mâle rouge ننتقل إلى التمرين B j'enrichis les phrases avec les adjectifs qualificatifs يعني نزيدو من عندنا ماشي عطاوهم لينا بحال التمرين ديجا عطاوهم لنا حنا تنختارو بيناتهم المناسب دروكا تمرين B حنا نضيفوهم من عندنا Malika a dessiné une maison en pleine forêt. Malika a dessiné une maison charmante. Charmante en pleine forêt. Dans les montagnes, le ciel se couvre de belles nuages. Saïd a mis sa tenue de scout. A mis sa belle, sa petite tenue de scout. هنا مثلا j'écris une légende pour chaque image en utilisant des groupes nominaux avec des adjectifs qualificatifs. هنا des grands arbres, des grandes arbres dans une belle forêt. La deuxième image هنا لاحظوا جبال شاسعة مثلا des vastes montagnes احنا عطينا واحد des vastes montagneux مالهم فيهم واحد لاحظتوا فيهم واحد الثلج رائع أبيض هما ثلج des vastes montagnes avec S couvertes مكسوة باش de neige فيها واحد شوية وبالربيع de حنا نديرو غير لو نيج de neige اش كيدير هاد neige blanc et quoi encore et éclatant صح مضيء éclatant ناصع éclatant. هنا نكون قد أنهينا هذا الدرس. أتمنى أنكم استفدتم من الدرس. يمكن لكم تراسلونا عبر الملاحظات ديالكم في التوقيع في الكومنتير. لا تنسوا الضغط على الجرس ليصلكم كل جديد. تشكرتنا للجميع والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.